avons traversé des milliers de kilomètres pour vous conduire à la rencontre de la prospérité et la civilisation. En français, je vais vous aimer. Vous vous aimez de la pandémie. عباس يعني ما تساب مقراني الحداد القسم نعم بالك على الرصاص مرتك بيعوها العدو هي مع بعض خواتاتها أنا ما تديهاش للدشرة تاع نساب تما واحد ما يجيب خبرها خويا مقران هادو ما أوامر تاع الجبهة بنتي في لمن إذا سقساك واحد على اسمك لا على الدشرة تاعك سعودان علي مثل بوشي C'est toi qui incites et formes les femmes à faire du travail dans la région pour des terroristes. Toi Baba qui a un kafah à la bladour de l'Allemagne. Et ma la khayen. Qu'est-ce qu'elle a dit Goul Helta. Voici ma réponse. Si vous êtes des hommes, venez sauver vos femmes, espèce de lâche. Voilà. يا رب يا حنين يا كريم طول له في عمره زاد ما رحتيش الخدمة أنا رايحة يا عجبة ساعة وانا نستنى باش تجيب لي قهوة للحانوت حتى ردوكم مازال إيه تلاقينا في ثلا وكي راحوا كاع البنات بقينا غير وحدنا زيد نقولكم إيه روح بسلامة وليدو ندعي لك ليل نهار ربي يفتحها عليك بيكم تقصروا أي خدموا الناس يقولوا صباح الخير ماشي انت اللي توريني واش